Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام دعنا هبلي دحان دوعيلكم دحان دعاديركم لا عالم ذلهم سمعتنا السلام ناخذكم يخون ازوي مايكروفون ميديا ين مايكروفون ميديا حدش تخونكم كعامن قاعد احنا مساخم نالنا ناي كل شعب مزتي ناي زويت سبنا اكال كوينكم كتقصلوا سبسكرايب زي غوركم سبسكرايب جبروا لايكن شيرن غيركم نخجمروا ونبها بدنا نعدمكم سمعتنا بارك سمعتي اقداس زخون حبريت حزنا لكم مسينا لنا اب تግራይ هزي بتاعمي سلسته ብዙ ሓደገኛ ዝኾነ ነገር ኣሎ ግን ዓበይቲ ዝተባሃለ ሰለስተ ዓበይቲ ዝተባሃለ ኣብ ትግራይ ሓደጋ ኮይነን ዘለዋ ንህልውና ትግራይ ብዘይ ተኽሲ ብዘይ ምናምን ዓብይ ሓደጋ ኮይኑ ዝንሄ ሰለስተ ዓበይቲ ነገር ኣሎ እዚ ክኽልከል ዝብል እዩ ንሱ ዝርዝር ኣቢልና ክነምፅአልኩም እንታይ እዩ ንምንታይ እዩ ንሱ ዝርዝር ኣቢልና ክነምፅአልኩም ኢና ሻዕ መጨረሻ ምሳና ፀኒሕኩም ስምዕዎ ዓብይ ኣሕመድ ብብዙሕ ሰራዊት ሒዙ ናብ ትግራይ ከም ዘይኣቱ ኣብቱ ዝሓለፈ ቪድዮ ነገርናኩም ኢና عبي أحمد الناس الشو النامنمنة الناتمية الناسمة النحممة تهزبي تسديتو نخهلق جنزب نخوه هوا نودي سباز خدون بزح جنزب النهابة زي توهيو النانيهو زي سوق زي كفتنا أننا خم زي جرنا أننا نابلو نحسو نخزاربو طب منا أسيون بيحبو إن عجته النواسدة ناب كالي خللات ناب أوروميا ناب أمهارا خلل النواسدة كما قدوم طيت مزحال عرر نخوخونو يزدل دلنبر ناب تግራይ እንድሕር ከይደ ኩሎም ትግሮት ከዓም ሓደ ኾን እዮም ወላ ተመበዲ ሰባ ዘነውን እናሸለኹ ኸይዶም ክዋጉኡን እዮም ንፈልጦም ኢና ተባሂሉ ተወሲኑ እዩ ዘሎ ዓብይ ሓደጋ ዝኾነ ብዙሕ ነገር ኣሎ ግን እንታይ እንተን ሰለስተ ዓበይቲ ሓደጋ ናባኻቱም ክነብለን ኢና እዚ ግን ህዝብና ንኸሰምዖ ሕፅር እናበልና ናይቲ ቪድዮ ሒዝናዮ ንመፅእ ሓንትን ካባኻትኩም ንሓቶ ሰብስክራይብ እንድሕር ዘይገርኩም ኩሉ ሻዕ ከምዚኦም ዝመሰሉ ዝጠቐሚ ዝኾንኩም هذي نايم اتفاقنا نايم هلاون قد ايزني سمعتي قديتهم كتواصل لكم بتخيلوا نجر كتصدر لكم زي كبر يقد مايكروفون ميديا خطر يقولكم زي من ناي تقراي ميدياتات تعاملوا وين كيدكم رايو حبريتات رخبوا هذي بعراي ولدنا تبهال يزرف زلو بزوح نجر يزن زحزلو عبي احمد تريليونات انها تم يصوتوا زلن حزبي عبي أحمد زي جورو نجار يلن نلما ما جرساز جورو هذا لما عندي كافرستين ناس أخوي كون أجداس إنه تكون ليز أكل كم مخانو خنقرأكم إليه تنابسلت أنزم سو سبعي أساسيرو خبيته سو فوليو أبجزت عاصي خمزو الجير وخمز الله يتفيت زله يوم يدون ويحون أنا أوروبا سديدو نا ذي سبزي أيتن عقوه كفو سبيو حيال زخونه مما خرطو يلو ويك عمه فلا تقيلكم توصلوا وتخليهم بعد دقاقي مززارة ولا باشاشان تتولد كون يتبلتت كواخاتكم زبالسة انت زي كوين خواخاتكم زنا اسي بالليل إنه ولا بمحارين يقول شي عززارة وقال له إنه حانتن كعام حبريتا بقوانون توصيحيو هزو حزنا لكم مسئنا إنه حبريتا بتعام أقداسيو أقداس سلزخون خعامة سألا أنفتاون كفولت اللوو تحدى عبي صبغ نقر انتهي كم مخان تفولت ريهم سمعتي نساتهم تداليهم اللو وين خورو وي حدقان خبصحو وي قتيلهم نخخادو قلم لدي يشرحو اتو زينا خوشت امت إلا أخلنا نحنا عم بميديا عند حروسينا يو انتا يخون او بميديا مايكروفون ميديا وسيور له مونو أنا سؤال زينا خمزينا ممال سلازين دل إنامبر بزح نقر خنقركم من خيلينا سلازغونا ما نقرون تطو يبلي يزلكم زلكم أم ميديا عند حروسيو بقى تفليتنا هنا انت خدنا ون سكسسفلين نخون او اون تواريدنا هنمصن خيلينا سلازي تطوكو بللو وي لما تطو زبلو هذا ግን حانتن كنقبر زلنا حبريتا انت ترخون تلخم سددلنا ابيتم زلخم بدي سبام زلخم كالي خللاتم زلخم اب تግራይም زلخم شجر اندحرلي اخت نغرنا لكم بسودان انفت زلخم بيجي معراب تግራይ زلخم بدو تግራይ زلخم بعفار زلخم بكل انفت زلو كفلت الله ازي ነገር زي حدጋ ايلكم تامنلو تخونكم سددلنا احنا عامه ازو ميديا زي حانتن نسو مغباريو حالي منم ነገር ندليو ነገር يلن تግራይنا تنعست ها معراب تግራይ بسلام كوين حزبنا اتين ترينا شعوع سفح نوح زخونه معلتي عمتات ون كون يخل عرفت نوصلو لشعوع شعشعو ግን نصعرينا زلنا نخلو هذه ليتي يزني بززنا يا بامريكا ግን زينا دي سلازرخونا ينا واخاتكم حزنا ين مصلنا نا لايك شير غورو نالكو تنسلسته
ايتن وحي عمتوا لنا سلا 15 دقيقه 10 دقيقه قال ما لقيت فيديونا جن يقدي تخزرب زلو خنزارب لنا داتا انت خبيركم منم كغبر يكلن داتا قنسلهم يلنا عبي احمد كزاربو يكلن ስለዚህ ዘይምራዩ ብዙሕ ምምራራ ይድልን ማለት እዩ ንሪየ ካኔርና ሞ ክንገድፈካ ግደፍዎ ናይልኩም ኮይኮንኩም ትሪእዎ ናይልኩም ሓደ ሰብ ከይርኢ ንባዕልትኩም ጠቕመኩም ኢልኩም ኢኹም ትሪእዎ ዘይኽብል ዝደሊ በቃ ንሓደ ግዜ ንመጨረሻ ነው ዝብሎ ዘለኹ ምክንያቱም 3-4 ኣለው ይርግፅ ይበልጦም እየ ናይ ብልፅግና ተኮራኹር እዮም ከምኡ እናበሉ ዝፅሕፉ ኣይትምፅኡ ትርእዩ መንዳንኹም ዓዲምኩም ኣቱም ባንዳታት ኣቱም ረስሓት ኣቱም በቃ ህዝብኩም ሸይጥኩም ዘለን እናተዛረብኩም ንህዝብኩም ተዋርዱ ዘለኹም ህዝብኩም ክዲዝ ኣክል መከራ ከም ዝወፅሖ ብፍላይ ኣብዚ ናይ ስዋኣት ሰሙን እዚ ንሪኦ ዘለና ሰብ ይበክእ እዩ ዘሎ ልቡ ቆሲሉ እዩ ዝኒኦ ከም ብሓድሽ ከዓመ ይቆስለና ኣሎ እዚ ኩለይ ንዝገበረ ከይድኩም ንስኻትኩም ሓሻኽር ኮይንኩም ትነብሩ ኣለኹም እሞ ከዓ ዓመ ኣዲስ ኣበባ ብፍላይ ዘነኹም ኮራኹርማ ካብቶም ካብ ትግራይ ንዑ እናዋልኩም ከይትግፈፉ ከምዚ ንዑ ገለመለ እናዋልኩም ወሲድኩም ኣብ ኣዲስ ኣበባ ክንደይ ዝኣክል ከም ተሳቀይዎም ዘለኹም ከዓ ንሪኦ ኣለና ካብ መናሃርያ እንትወርዱ ተለዎም ጀሚርኩም ንዑ ገዛ ክነሪአኩም ኢና ዝካረ ዓራት ቤት እንሄልኩም ነቶም ሰብ ዓራት 500 ዝካረ እንድሕር ኮይኑ 1500 ግበርዮ 1000 ግበርዮ ከም ሰቦም ሪኢኹም ከም ሻንጣኦም ሪኢኹም እዚ ገንዘብ ይህልዎ እዩ ክንዲዚ ይበልዮ እሞ ካብኡ ድሓሬን ኣይ ክትሕዝለ እየ ክትፍልልይ እናበልኩም ምስ ናይ ወላይታ ናይ ኣዲስ ኣበባ ፖሊስ ዝሰርሑ ምስኣቶም እናተሓባበርኩም እንታይ ከም ትገብሩ ዘለኹም ንሰምዕ ኣለና ኢና ኩሉ ንፈልጦ ኢና ኩሉ ይመዝገበለ እዩ ስለዚ ንስኻትኩም ትፅሕፍዎ ከም ምዃንኩም ይርደአኒ እዩ ግን ንኣኻትኩም እዩ ኣነ እውን ህዚ ዝዛረብ ዘለኹ ምንም መፂኹም ኣይትርእዩና ማንም ኣይደልየኩምን ኣብ ኣዲስ ኣበባ ኮይንኩም ረእኹምዎ ንኣና የገድሰናን እዩ ዘገድሰና እቲ ህዝብና እቶም ኣብ ኣዲስ ኣበባ ዝመፁ ዘሎ መናእሰይ እውን ንገረው እምቢ ካለ መከራ ይምከረው እዩ በቃ ንዛረብ ኣለና እምቢ እናበልኩም ትኸዱ ትኾንኩም እምቢ ኢልኩም ደቅኹም ትሰዱ ትኾንኩም ኣብ ርእሲኦም ዝበፅሕ በዓልትኹም ኢኹም ሓላፍነት ትወስዱ ህዚ ከዓ ሕጊ ወፂኡ ብትሕጊ መሰረት እውን ክትሕተቱ ኢኹም ዘይቐሪ ክትሕተቱ ኢኹም ግን ህተን ህዚ ዝግበራ ናብኣተን ቀጥታ ክወስደኩም ሓደ ዓብይ ሓደጋ ክትፈልጥዎ ዘለኩም ቴሌኮሙኒኬሽን ከይዕፀወና ቴሌኮሙኒኬሽን ከምዚ ከይኾነና ገለመለ ይብል ህዝቢ ትግራይ ኩልና እውን እንተኾነ ብትግራይ ዘለው ስድራና ስእልክ እንድሕር ተዓፂታ ይኮን ክትገብር ንኽእል ኢና ኢልና ንፈርሕልና ዓብይ ኣሕመድ ንትግራይ ለይኮነ ቴሌኮሙኒኬሽን ክፍቲ ገይርዎ ዝኒሆ ቴሌኮሙኒኬሽን ህዝተን አንቴናታት ዘለዋ ንኣብነት ኣብ ምጉላት ዘለዎ ኣብ ኮረብታ ኣብ ተፈላለየ ቦታ ብቻ ዘለዎ አንቴና ዘሎ ብኡ እዩ ስልክ ዝተሓላለፍ ኣብኡ እዩ ፒን ዝገብር ኣብኡ ይወቅዕ ካብኡ ድሓረ ተን ህዚ እንታይ ክግበር ዘለዎ ናይ ቴሌኮሙኒኬሽን እተን ኣብኣ ዘለዋ መራኸቢ ዝኾና ኣፍቱ ዓንድታት ደየለን ኣፍቲ ዓንዲ እንተይኮነሲ ኣፍቲ ዓንዲ ተሰቂለን ዘለዋ ከበሮ ዝመስላ ንሳተን ፈቲሕኹም ኣውርድዎን እዚ ካብ ድሕንነት መስሪያ ቤት ዝተነገረና እያ ነግረኩም ዘለና ኣበይ ከም ዘለኹም ጀነራላት ትግራይ ኣበይ ከም ዘለኹም መራሕቲ ትግራይ ኣበይ ከም ዘለኹም እቶም ዓጀብትኹም ኣበይ ከም ዘለው ኩሉ ፒን እናገበሩ ኣብኡ እናረአዩ ዝከታተልኹም ብኡ ብቱ ከበሮ ዝመስል አንቴናታት ዘሎ እዩ ኣብ ኩለን ብትግራይ ዘለዋ አንቴና ኣውርድዎን ኣይጠቅም ብሱር ስልክ እዚ ብፍላይ ንምዕራብ ትግራይ ትከዱ ተሓስቡ እንድሕር ኮይንኩም ፈቲሕኩም ኣውርድዎ ንኽፍኣት ሓበሬታ ንኽረክብ ንኸተሓባበር መንእሰያት ንምንቲ ክለዓዓሉ ክገብር ኩሉ ነገር ዝጥቀመሉ ዘሎ ቴሌኮሙኒኬሽን ካብቶም ዝጥቀመሎም ዘሎም ሓደ ብዓብይ ኩነት ቴሌኮሙኒኬሽን እዩ እቲ ኩሉ ሓበሬታ ዝውሃብ ዘሎ ብዙዩ ኣትወሎ ብዙዩ ወፀሎ ከምዚ እንሄው እዚ ምንቅስቃስ እንሄው እዚ ስብሰባ እንሄ እናበሉ ዝነግርዎም ዘለው ቴሌኮሙኒኬሽን ስለ ዘሎ እዩ ንባዕሉ ኢሉ ንኽጥቀም ኢሉ እዩ ዓብይ ኣሕመድ እቱ አንቴና እቱ ቴሌኮሙኒኬሽን ዘይዓፅዎ እኒሄ እምበር ጠርቅም ኣቢሉ ክዓፅዎ እዩ ኩሉ ነገር ተወዲኡ መናእሰይ ኩሎም ተወዲኦም እዮም ዝመፅእ ነገር የለን ተተባሂሉ ጠጠው ከብሎ እዩ ግን ሙሉእ ንሙሉእ ዘይወርር ኣይወርርን ኢሉ ወሲኑ ስለ ዘሎ ህዚ ንምንታይ እዩ ዝጥቀመሉ ዘሎ ንተን ድሮናት መፅአን ንምእንቲ ፒን እናገበረ ንምእንቲ ክቋፀረን እቲ አንቴና እንድሕር ዘየልዩ ደብረ ዘይት ኮይኖም ይኹን ባህር ዳር ኮይኖም ይኹን ዓፋር ሳመራ ኮይኖም ይኹን ክቋፀሮ ይኽእልን እቲ ታወር የድልዮ እዩ ኣብቲ ታወር ተኣሲሩ ዘሎ እቲ ታወር ክትፈትሕዎ ይብልኩምን ንኻሊእ ግዜ እውን ንቅድሚት ስለ ትጥቀመሉ ተፈቲሕኩም ተውርድዎን እውን ናይ ቴሌ ሰራሕተኛ ይፈልጥዎን እዮም ኣገዲድኩም ንኣቶም ፍትሕዎን በልዎም ንሳተን ተፈቲሐን እውን ኣብ መኻዝኖ ክቕመጥ ኣለዎን ከይባላሾ ክቡር እዩ ብዘይ ዝውኡ ኣይሰርሕን ትስልኪ ስለዚ
مسمر انت يكونس بتو ركبنا جبر خابسات كاب عبيت معلم كوينا ناب ساتلايت يخيد هز سدلكم زلخو كاوخا خاب ساتلايت كعمل ناب زراخا خب نافتون انتينا زلوا ناباتن يزراخا خب سلازي قدميا قدادم كتغورو زلكم نايتل اندحر بدحنነት ክትነብሩ ትደሉ ይኾንኩም اندحرتم عجوتكم በይከም ዘለው ክፍለጥ ዘይደል ይኾንኩም اندحر بعلتكم ون سلككم ስለዝፈልጥዎ ከይፈልጥኩም ትደሉ اندحر ኮይንኩም ንሳተን ይፈታح بسرو سلكون موبايل ون كخلكل يزلوا بفلاي عبيتي سب سلطان حبيت أعزز تزغونكم موبايل حيزم زعجبكم كخلكل اللو أنتم بحالة في نتزلهم كعمة ناي وصا سلكي ناي واتساب تقوموا له خالي حدش سلك قيروا كله تاباراتس كتقيروا ولكم سلازي تيليكومنيكيشن تاورات كفت تفتيح قمة اللو هذا ولا لي كلتا أوروبلان تخالي أوروبلان يسمعتي إن كان من قد أير إثيوبيا ترخوا منهم نقريلن أبي أحمد 3-4 تقم يزلوا هذا ثم أنا أسيات زيهم كل يوم ناو حافي وسدلوا كالاي بتاع بخبر يزي زغفلهم زلوا بزح قبي يركب له أتوت إني هو إيه مالتي إن كاب ما أخل عدق إن تجرايز مس أنت يزلوا ولا حنت نقريلن أمباسادرات شماغلتات عجلتات أيقريكم أيد للبسرون سلازي من قد أير إثيوبيا تطوق بالوالو قدميا قدادم من قد أير إثيوبيا زي تتأكد منم نقر إن تقراي هذه قدعات بر تقمة زي بالله بسرون بس من قد أير نتخاطها لا تندروناتون كمس أسل أزغلا نساتن دحر زي اللين بدحري من قد أير تطوي لا أيان دحر تبهيلو تاي يخون زمزت أوروبلان ولا تامن قد أير إثيوبيا ون وتادر راسل تملالس كاب سيفيل أفيشن حق وصأو خوينا وتادرات نابت أورجن بارسلت توسد أب تقرايكم من ناقبرت نير أيا هذا عامة أو كومبليتشا أب لاليبلا أب بحردار أب سامرا أب كالأتون إن عرفت وتادرات يا تملالس زلا زملالس هذا اللو من قد أير إثيوبيا وعي خاختوردن تخليها نمنتاي متنققي وهابن وتادرات تملالس لخن ناي سيفيل افيشن حقت تحسال لخن اصوارات تملالس لخن ناي وتادرات ناي وق مملالس تيكونانين ناي سيفيل سبات مملالس ينزن اوروبلان زين ططو بلاي بحالا اندحر زي كوينو جن ك زبصح حدغا حلافنتين زوسدا بعلتن بعلي من قد اير يزوسد سلازي من قد اير اثيوبيا ناف تግራይ ምምጻ ምንም ተጠቅመኩም ነገር የላን ططو بلو نزيون كاب تግራይ ናብ ትግራይ ዝመጽእ ካብ ትግራይ ወፂሲ ናብ ኣሜሪካ ዝመጽእ የለን ንብል ዘለና መንገዲ ኣየር እውን ገይርኩም ናብ ቦሊ ክትከዱ ከምዚ ትኽእሉ ስለ እንፈልጥ ኢና ጀነራላትም ኩኑ አንሌስ ብሕቡእ ምስ ዓብይ ኣሕመድ እናሰራሕኩም እንተዘይኮይንኩም ዓብይ ኣሕመድ ዝሰርሑ ክህሉ ይኽእሉ እዮም ዝዓዲ ኸዓመ ብስድሮኦም ዘለው ንፈልጥ ኢና ንመን ስድሮኦም ኣበይ ከም ዘለው ንፈልጥ ኢና እዚ ደጋጊምና نزارو يجن منم تفاعل زي ولا بزعباتهم صدرهم منم نزارو ነገር የለን ስለዚህ መንገድ አየር ኢትዮጵያ ድህረ ቴሌኮሙኒኬሽን መንገድ አየር ኢትዮጵያን ዜን ክልቲን ሳልሳይ አውቶቡስ ይሰማዓት አውቶቡስ ጥርሐን የንዝ መጻ ዘለዋ እንታ ገበራይ የንዝ መጻ ዘለዋ አውቶቡስ ሸቀጥ ዒነ እንዲን መጻ ዘለዋ ቅርሺ ጽዒነ እንዲን መጻ ዘለዋ መድኃኒት ጽዒነ እንዲን መጻ ዘለዋ ነዳይ ጽዒነ እንዲን መጻ ዘለዋ አውቶቡስ ኮዝ መጻ ዘለዋ መናእሰይ ንኾስዳ ኮይን መጻ ዘለዋ مناسي كوديه قال ملي بحق تصعيهم يخمبال اوتوبوس كاب كيلا غيركاكو بري راكو يتخيدن بمنقد بصريا غير عند تخيد اب كيلا غيركا او زلو مانم منسي كيوصيل كحق وصيو هذه اما خطينا لنا تويليو تحق تحسو زخيد كعمه يسر يقصع حانتك زين حركم امغبار تجميرا تطو يخبل زمصح قالي حدغا يلن سلازي زي ነገር زي كخلكل አውቶቡስውን كخلكل አለው ስለዚህ ዘን ሰለስተ አበይቲ ሓደጋ እየን ኢልና አሚንና አለን ዘለና እዚአን እየን ቴሌኮሙኒኬሽን መንገዲ አየር ኢትዮጵያን አውቶቡሳት ተው ዓልካንተ ሓደርካ ካብሎም ማዓንተ ጀሚሩ ካብ ትግራይ ዝኸይድ ማንም መንእሰይ የለን ተጠወብላ ክባሃል ኣለዎ ተመጽየኑን ኪዳዋልውን ተመለሳዋልውን ነዳድ ማእሲነን ይሰተን መንግስት ዓብይ ኣሕመድ ኮይ መልኡ ይሰደለን ዘሎ ተመና ኣሰይ ገንዘብ እንድሕር ዘይብሎም እውን ኮይኖም ስቁልኩም ወምጽዎ መውዚክ ንወኩም ኢና ኮይም ዝባሃል ዘሎ መናእሰይ ትግራይ هزين تأتون تلو ندي سوا قفي حوين إزرعيهم زلوا كاب انتخدوا تلو من جدي عارف دقة عدي سوا انت وسحن تلو جن شو مأساري جمر شو جنزوم زرافي جمر
شعو محدرنا لك كندي جنزب تجارو خعام زول عوم تجاريهم زبل عوم تجاريهم زأسر عوم تجاريهم كلهم كم بعد هات كوين بزنيهو زين نالك سمعتي خلوا سبنا سمعوا لايك قبروه النوالكو دحانوا على دحان حدارو تشاو